بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ شی یکے جست کنگیں، گوشی، ما قرآن تلاوت کنیں، قرآن وانیں، ہما وہدی جاگاہ کہ سجود تلاوت ءَ، ہما دمان ما سجدہ نہ کنیں۔ ہمے سجدہ جمع کنیں، مثل دو سجدہ، سئے سجدہ، چار سجدہ، رندا یہ سجدہ درستاں ما حساب کنیں، چنچو سجدہ ما وانتا قرآن ءَ، رندا ہمے سجدہ سجدہ کنیں، یک، دو، سئے، چہ ہمینچو آیت تلاوت کتا ما سجدہ۔ آیا یہ طریقہ ما کنگا ایں، شریں طریقہ، برابریں، ہنچشیں؟ جواب اشی، وباللہ عز وجل التوفیق، سجدہ تلاوہ مستحب، سنت، ہما وہدی مردم تلاوت ءَ سجدہ، آیت سجدہ ءَ بوانی، رسی سجدہ تلاوت ءَ، ہمے وقتا مناسبت آیت ءَ سجدہ تلاوہ سنت مؤکدیں یہ وقتا۔ تو سجدہ تلاوہ وانت، ہما جاگہ نشان، قرآن ءَ نشان کتہ، علامہ ایر کتہ، یہ جاگہ رستہ، یہ جاگہ مستحب، سنت مؤکدیں مردم سجدہ بکن۔ یہ سجدہ بکن، کوشش بکن، یہ سجدہ انگار مکنہ۔ یہ سجدہ مزنیں ثوابی اللہ سبحانہ و تعالی، چو رسول اللہ حدیث، صحیح حدیث آتکہ، ابی ہریرہ رضی اللہ عنہ گوشی، اذا قرأ ابن آدم السجدة فسجد ولى الشيطان يبكي يقول يا ويله أمر ابن آدم بالسجود فسجد وله الجنة وأمرت بالسجود ولم أسجد فلي النار۔ ابن آدم اللہ گوشتہ سجدہ بکن، اللہ سبحانہ و تعالی خبری برابر کو، سجدہ کو، آئی جاگاہ مسیر جنتیں۔ ما اللہ نافرمائی کو، اللہ سبحانہ و تعالی چہ خبرا امرا دراتکم، من جاگاہ دوزدہیں۔ دگہ حدیث آتکہ، يحثو على رأسه التراب، تچی ریک زیری وت سربانا دور دا۔ چی حسودیں، حقودیں دشمن ابن آدم ہے۔ فیشی معنی مزنیں فضیلہ ہے۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ حدیث آتکہ، آیت سجدہ بیتہ، نماز بیتہ شر، ڈن نماز بیتہ، نماز بیتہ، تکبیر کتہ، اللہ اکبر، شتہ سجدہ یا، پدا اللہ اکبر چست بیتہ، سجدہ کتہ۔ ڈن نماز بیتہ، ہنچو رسول اللہ حدیث آتکہ، رسول اللہ آیت سجدہ وانتہ، سجدہ کتہ، صحابہ گوشہ ما درو رندا سجدہ کتہ، ہنچو نزدیک نزدیک بیتگیں مارا وت سر جاگہ، سجدہ جاگہ، جاگہ نہ بیتہ۔ ہر کس کوشش کتہ ہمدا نزدیک تر ما سجدہ بکنیں۔ فسجدہ سنت، نماز ببی شر تو آیت وانت، یا نماز ڈن تو آیت وانت، سنت ہما وانوک واسطہ سنت، و ہما مردم ہم نشتہ گوش داری قرآن۔ آئی مقصد من قرآن گوش داروں، تلاوت گوش داروں۔ چو استادی وانی، طالب شاگرد گوش دارگا۔ طالب استاد سرا سجدہ ایں، ہم طالبان سرا ہم سنت ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بری واز کتا، خطبہ جمعہ وانتگی سجدہ، ایر کپتہ، سجدہ کتا، چہ منبرا ایر کپتہ، صحابیان درست ہم سجدہ کتا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فإذن سجدہ یک مزنیں ثوابی، مردم پابند بی سجدہ تلاوتا۔ یک سجدہ یے، دو سجدہ نہ، یک سجدہ، یک سجدہ، اللہ اکبر سجدہ روئے نماز توکا، بدن اللہ اکبر چہ سجدہ چست بے۔ ڈن ہم نمازا تو قرآن تلاوت کنے، یو سجدہ، ہاں، یک سجدہ یے، دو سجدہ نہ۔ یہ سجدہ تو چے وانے؟ ہما ذکران تو وانتا نماز سجدہ ایدی بوان۔ تو نماز سجدہ چی گوشتہ؟ تو گوشتہ سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی۔ یہ ذکر سجدہ بوارک دا، یہ ہمیں سجدہ یا مشروع ہے، یہ ذکر ہمیں سجدہ بگوا تلاوتا۔ تو گوشتہ آ سجدہ نماز سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، تو سجدہ میچی وانتا نماز ادا ہنتی واسطہ جائز ہے، سجدہ تلاوہ یہ ذکرہ بکنے۔ تو سجدہ نماز گوشتہ سبحان ذی الجبروت والملکوت والکبریاء والعظمہ، سجدہ تلاوہ ہم مستحب ہے، یہ ذکرہ بگوشے۔ تو سجدہ نماز گوشتہ سبوح قدوس رب الملائکۃ والروح، یہ سجدہ ہم مستحب ہے، یہ ذکرہ بگوش۔ ہر ذکرے وارد بیتہ رسول اللہ گوشتہ سجدیاں، اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك۔ ہما چیزے رسول اللہ گوشتہ، اللهم إني أعوذ برضاك من سخطك ومعافاتك من عقوبتك وأعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك۔ یعنی شی مقصد ہر ذکر وارد بیتہ رسول اللہ نماز گوشتگی، یہ سجدہ تلاوہ ہم تی واسطہ جائز ہیں، یہ ذکرہ بگوشے۔ کمتر ہمشی سبحان ربی الاعلی تو بگوشی، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، یہ کمترے۔ و لہتے ذکر خاص آتکہ سجدہ تلاوہ۔ لہتے ذکر خاص سجدہ تلاوہ آتکہ۔ یہ ذکر کجا ذکرے؟ یہ یک ذکرے خاص سجدہ تلاوہ آتکہ۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتہ، سجد وجهي للذي خلقه وشق سمعه وبصره۔ سجد وجهي للذي خلقه، دگہ روایت آتکہ وصوره، یک روایت بدون صوره۔ سجد وجهي للذي خلقه وصوره وشق سمعه وبصره بحوله وقوته۔ چیدا دگہ روایت گیشیں حاکم آتکہ، یہ ترمذی روایت کتا، امام حاکم، بحوله وقوته، تبارك الله أحسن الخالقين۔ تبارك الله أحسن الخالقين۔ یعنی دراچی کامل یہ حدیث چو بی، سجد وجهي للذي خلقه وصوره وشق سمعه وبصره بحوله وقوته تبارك الله أحسن الخالقين۔ یہ یک ذکر خاص سجدہ تلاوہ آتکہ۔ دگہ یک ذکر خاص سجدہ تلاوت آتکہ، یہ ذکر، اللهم اكتب لي بها عندك أجرا، اللهم اكتب لي بها عندك أجرا، واجعلها لي عندك ذخرا، وضع عني بها وزرا، وتقبلها مني كما تقبلتها من عبدك داود عليه الصلاة والسلام۔ یہ ہاں ذکر خاص وارد بیتہ سجدہ تلاوہ ذکرے۔ فیہ طریقہ یہ سجدہ مردم بوانی۔ گوشی من درو سجدہ جمع کنوں، شی غلطے۔ ہر بتو سجدہ نوانت، لیٹتہ چہ آیتہ، دیر شتہ، خلاص تی سجدہ، یعنی سبب شو، یعنی سجدہ تی سرا نبی۔ و ہر بتو مثل قرآن یاد کنگایا، ہنچہ سورتی وانگایا، تکرار کنگایا، لوٹہ یاد کنے آیتا، 10 برا، 20 برا آیت سجدہ وانہ، ہم وہدی ہلاس کنے، آخری رندا سجدہ بکن، کافی ہیں چہ دراہیں پیسریگیں آیتاں۔ یعنی تو ہر با آیت تکرار کنگایا، لوٹہ یاد بکنے، ہاں؟ 10 رندا، 20 رندا یہ آیت تکرار کو، آیت سجدہ ہیں، آخری آیت، آخری رندا لوٹہ ہلاس کنے، سجدہ بکن۔ جمع مکن، ہر بہ درست جمع کتن، بس یک سجدہ ہمیں آخری سورت وانتہ سجدہ ما، بس ہما آخری سجدہ تی سرا سجدہ پیسریگیں، خلاص تو سجدہ نکتہ۔ فہر بہ مردم سجدہ نکو، یہ جاگہ آ سجدہ آئی سرا، یعنی خلاص جاگاہی سببی ہمیں تلاوت بیتہ، سبب گار بی، خلاص آئی سرا سجدہ پر نہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت بیتہ، رسول اللہ بری سجدہ کتہ، بری سجدہ نکتہ۔ فہمی سببا عالمان گوشن چنچو سجدہ ہے قرآن؟ قرآن سجدہ درستی 15 جاگاہ ہیں قرآن۔ اولی سورت اعراف ہیں، و ہنچو چہ آخری سورت، سورت العلق، اقرأ باسم ربك العلق، اولی چہ اشیا بگر چہ آخرا 15 سجدہ ہیں۔ سورت الحج دو سجدہ ہیں، سورت الحج دا۔ لیکن 10 سجدہ دراہیں عالم متفقہ، عالم درو متفقہ 10 سجدہ ہیں۔ پنچ سجدہ ہیں، لہتی عالمہ گوشتہ یہ سجدہ ہیں، لہتی گوشتہ سجدہ نہ، پنچ جاگہ۔ یا لیکن درستی مجموع، یہ مجموع انسان پابند بی، 15 جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ثابت ہے، سجدہ کتہ 15 جاگہ، اولا سورت الاعراف، آخری اعراف، آخری سورت العلق، زانگ بی جاگہ قرآن۔ و یہ سجدہ ما گوشیں واجب نہ ہر بہ انسان مثل نوانتی سجدہ تلاوت کو نوانتی آ وقتا، آئی سرا فرض نہ، واجب نہ، گناہکار نبی، لیکن ثواب کم بی، یہ درجہ سجدہ نہ رسی۔ امیر المؤمنین عمر بن الخطاب رضی اللہ عنہ سورت النحل وانت، سورت النحل شما زانے سجدہ ما۔ خطبہ یا جمعہ روچا وانتی، ایر کپ چہ منبرا سجدہ کو۔ مسلماناں، صحابہ درستاں کو امیر المؤمنین عمر بن خطاب سجدہ کو۔ دیم جمعہ یا ہمیں آیتی وانت۔ درو مردم برابر بیتا، گوشت بلکہ امیر المؤمنین عمر ایر کپی سجدہ کا، ایر نہ کپت۔ گوشتی مسلماناں، یہ سجدہ اللہ سبحانہ و تعالی مئے سری فرض نہ کتا، الا ان نشاء، ہر با ما وت لوٹیں سجدہ کنیں، یہ فرض نہ مئے سر، ما باید واجب ما سجدہ بکنیں۔ فہمے مقصد شی زانگ بی، یہ سجدہ، تلاوت سجدہ فرض نہ، واجب نہ، سنت مؤکدہ، مستحب، مردم باید اشیا پابند بی، بلی ثوابا برسی۔ و یہ مثل امیر المؤمنین، یا رسول اللہ، بری بری جاگاہی سجدہ انگار کتا، ہمیں حکمہ یا بل مردمان پیش دارن، یہ فرض نہ، واجب نہ مسلمانان سرا۔ ہمیں دلیل عمر بن الخطاب انگار کو، خلیفہ راشد، رسول اللہ جاگہ جاگہ انگار کو، زید بن ثابت سورة النجم وانت، رسول اللہ سجدہ نہ کو، رسول اللہ ہچ نگوشت سجدہ بکن۔ فاذن جاگہ انگار کتا، ہمیں سبب مقصد بیان کن، یہ سجدہ واجب نہ، فرض نہ۔ رند شما جوست کنے چی شرط؟ چی شرط ہر بیان یک تلاوت کن سجدہ؟ آیا ہر شرط نماز ہستیں باید یک سجدہ بی بی، ہمیں شرط پورا ببا؟ یہ شرط فرض نہ، مستحب۔ یا کہ ہر بت وانگ قرآن لوٹی سجدہ تلاوت بکن، مستحب، سنت، آئی واسطہ دیما قبلہ کن، چو نماز دابا دیما قبلہ کن، سجدہ بکن۔ مستحب آئی واسطہ جاگاہی پاک ببی، پوچی پاک ببا۔ ہاں، مستحب آئی واسطہ۔ مستحب آئی واسطہ وضوئی ببی، دزماز ببی۔ یہ مستحب، سنت آئی واسطہ۔ لیکن ہر بس وضوئی نیست، یا کہ وانگ قرآن، تلاوت کہ آئی گوش دارگ قرآن، آیا امام سجدہ کو، تی واسطہ جائز ہے، سجدہ بکن۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ درستن سجدہ کو، جوستی نہ کتن رسول اللہ شمار وضو ہے یا وضو نیه۔ فشی مقصد یعنی انسان یہ سجدہ کن، کامل شروط نماز باید آیا توفیر بی، شرطریں، سنتیں۔ لیکن ہر بہ یک شرط کم بی، سجدہ تلاوت وقت بی، نلوٹی وتارا محروم کن، جائز سجدہ بکن۔ فیہ احکام ہمیں شما جوست کتا سجدہ تلاوت باریا۔ ما رسم اللہ سبحانہ و تعالی توفیق بدا ہمیشہ سجدہ یا عبادہ یا نیکیں کارا۔ اللہ سبحانہ و تعالی خیر مسئول۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔